دن بھی اندھیری رات ہے، مجھ کو رلا رلا دیا، جاتی ہوئی بہار نے۔ جانے کہاں۔ ہاں جی دوستو، انتظار دیاں گھڑیاں بالکل ختم کریندے پئے ہیں۔ جیندی انتظار ہے ساݙی محفل دے وچ تشریف گھن آئن۔ ہک زوردار تاڑی سݨیسو، اپݨے جاڳݨ دا ثبوت ݙیسو۔ میں اپݨے فنکار کوں سٹیج تے دعوت ݙیساں۔ کہیں تعارف دے محتاج نہیں، ملتان توں آئے مہمان فنکار، سرائیکی دے شہزادے، خوبصورت آواز نوجوان فنکار۔ ہک زوردار تاڑی سݨیسو، دولہے سئیں دے نال تشریف گھن کے آسن سئیں پرنس علی خان ملتانی۔ زور دی تاڑی سݨیسو سئیں پرنس علی خان ملتانی۔ ݙیو شفیق سپل ݙیو۔ اتھے رل کے تاڑی سݨیسو، زوردار تاڑی نال استقبال کریسو۔ دولہا سئیں دے نال سئیں پرنس علی خان، شفیق بھائی، جیو پئے، بہت اچھے۔ تشریف گھن آئن سوہݨی محفل دے سوہݨے گھوٹ، سوہݨی محفل دے سوہݨے فنکار، سرائیکی دے شہزادے، ملتان دا ماݨ، فوک آف کنگ، سئیں پرنس علی خان ملتانی۔ زوردار تاڑی سݨیسو پرنس علی خان ملتانی، زور دی تاڑی۔ ݙیو، ݙیو۔ دوست پھلاں نال اور پیسے نال استقبال کریندے پئے۔ ݙیو۔ جیو، جیو، بہت اچھے۔ اور دولہا سئیں۔ اے ذری ٻالاں نوں کنٹرول کریسو، مہربانی کر کے۔ اے ٻال جیڑھے ہن بڑے تنگ کریندے پئے ہن۔ انہاں ٻالاں نوں ذری ٻاہر کڈھا ݙیسو، بڑی مہربانی ہوسی۔ اے جیڑھے ٻال کھڑوتے ہن، مہربانی کر کے سائیڈ تے ہوویسن، بڑی مہربانی۔ بالکل نکے ٻالاں دا خیال کریسو، شادی والے دوستاں گزارش ہے، کوئی ٻال اڳتے نہ آسی، کیونکہ نکے ٻچے ہن۔ بالکل ساݙی خوشی دا ہک ثبوت ہے نکے ٻچے، لیکن انہاں کوں جھلیسو، ساݙے مہمان ہن تے مہماناں دا آدر، مہمان نوازی اساں ڈیرہ غازی خان دے لوکاں دا فرض ہے۔ مہربانی کر کے نکے ٻچیاں کوں جھلیسو۔ ہیلو۔ ہیلو۔ سب توں پہلے جی سب تمام دوست بزرگ حاضرین تمام دی خدمت سلام عرض کرے۔ شاہد خان عرف گولی مار جتھاں وی اسٹیج تے آسی۔ شاہد خان عرف گولی مار۔ حضرت مولا شاہ نے قصیدہ، اوندے بعد جیڑھی دنیا داری ہوسی رل مل کے نبھیسوں۔ تے جیڑھی فرمائش آندی ہوسی ضرور سݨیسوں، جیڑھی فرمائش نہ آندی ہوسی اوندے پہلے معذرت۔ مولا شاہ نے قصیدہ، اوندے بعد جیڑھی دنیا داری ہوسی رل مل کے نبھیسوں۔ جیو پئے پرنس علی خان، جیو پئے، بہت اچھے۔ ہک تاڑی سݨا ݙیو رل کے، محبتاں بھری تاڑی۔ جیو استاد غلام حیدر صاحب، بہت اچھے۔ شفیق بھائی، زندہ باد۔ یاسین خان لنڈ صاحب ساݙے خاص انتظامیہ اسٹیج تے پہنچسن۔ جناب یاسین خان لنڈ صاحب۔ مولا شاہ نے قصیدہ جی۔ بندہ تو گنہگار ہے۔ جیو، جیو۔ تو رحمان ہے مولا۔ بندے پہ کرم کرنا، تیری شان ہے مولا۔ جنگل پہاڑ کہتے ہیں ناد علی علی۔ مشکل کو میری حل کرو، مشکل کشا علی۔ نعرۂ حیدری۔ یا علی جیوݨ تیرے لال، یا علی جیوݨ تیرے لال، یا علی جیوݨ تیرے لال۔ حسنین جیوے، تیرا مہدی جیوے، حسنین جیوے، تیرا مہدی جیوے، تیرا جیوے شیر عباس، سب دکھیاں دے غم سݨ لیندے، دکھ ݙیندے سب دے ٹال۔ یا علی جیوݨ تیرے لال، یا علی جیوݨ تیرے لال۔ ݙیندے نے تقدیر بدل کے غائب نوں وے بچڑے۔ ݙیندے نے تقدیر بدل کے غائب نوں وے بچڑے۔ درزی بݨ کے لے آندے جبریل ناں دے کپڑے۔ درزی بݨ کے لے آندے جبریل ناں دے کپڑے۔ جن فرشتے بݨ کے نوکر، جن فرشتے بݨ کے نوکر، تیݙے اطاعت دے نال۔ یا علی جیوݨ تیرے لال، یا علی جیوݨ تیرے لال، یا علی جیوݨ تیرے لال، یا علی جیوݨ تیرے لال۔ جیو پرنس علی ملتانی صاحب۔ ہݨ دنیا دا رنگ، دنیا دا ماحول پیش کریسن ساݙے سرائیکی دے شہزادے پرنس علی خان۔ جیو۔ فرمائش وی ساݙے ادے دولہے راجہ سردار امجد خان لون صاحب، ساݙے پیارے بھائی سئیں حاجی محمد عابد لون صاحب، اصغر خان لون صاحب، حاجی محمد فیاض خان لون، حاجی اللہ وسایا لون، تے ساݙے پیارے بھائی ملک فاروق ہوریں، ساݙے پیارے بھائی ملک توقیر احمد، ساݙے پیارے بھائی سئیں چیف حاجی صابر خان لون صاحب، حاجی اللہ ݙیوایا لون صاحب، حاجی نادر خان لون، حاجی شریف خان لون، ساݙے پیارے بھائی رمضان خان لون، سردار ارشد خان لون، کاشف خان لون صاحب، انہاں دی فرمائش تے سݨ جی۔ فرمائش سݨ جی تمام دوستاں نظر، ہک فرمائشی ݙوہڑا، اوندے بعد سݨ جی۔ ساݙے پیارے بھائی حیدر بھنڈانی صاحب تے ساݙے پیارے بھائی شفیق سپر صاحب، انہاں دی فرمائش ہے سݨ۔ جی۔ ساݙے پیارے چاچو سئیں محمد حسین جوئیہ صاحب، انہاں کوں ویلکم آہساں۔ او ساکوں پیار پریت دے سفریں وچ۔ جیو۔ کئیں جھݨک ݙتے، کئیں سنگ مار، کئیں مارے سمجھ تے لاوارثی، کئیں سمجھ تے رول ملنگ مارے۔ جیندا جے توݨی خط پہنچیا ہے، ہر شخص ساکوں کر تنگ مارے۔ ہے شاکر ساکوں ارمان ٻہوں، جیکوں کھیر پلئے اوں ݙنگ مارے۔ جیو پرنس علی خان، جیو۔ ہک تاڑی سݨیسو رل کے تاڑی، جیکوں کھیر پلئے اوں ݙنگ مارے، جیو۔ لاوارث اے ساݙا کوئی کینی۔ جیو۔ رڄ ظلم کما تیتھوں کیں پچھݨے، لاوارث اے ساݙا کوئی کینی۔ رڄ ظلم کما تیتھوں کیں پچھݨے۔ جیو، لوک والی زندہ باد، اہل علاقہ زندہ باد۔ جیو، بہت اچھے۔ زندہ باد، زندہ باد۔ دل ساڑ کے کولا مختیاری بݨا چھوڑے۔ ݙے خود کوں شاہد سزا چھوڑے۔ ونڄ ویچ ودا تینوں کیں پچھݨے، لاوارث اے ساݙا کوئی کائنی۔ اڄ ظلم کما تیتھوں کیں پچھݨے، لاوارث اے ساݙا کوئی کائنی۔ اڄ ظلم کما تیتھوں کیں پچھݨے، اڄ ظلم کما تیتھوں کیں پچھݨے۔ ہاں جی، ہک رل کے بہت بھاری تاڑی پرنس علی خان واسطے، ٻہوں ہی خوبصورت گیت دوستاں دی نذر کیتے، فرمائش دا گیت دوستاں دی فرمائش تے، گھوٹ صاحب سردار امجد خان لون صاحب دی فرمائش تے، سردار عابد خان لون صاحب دی فرمائش، سئیں پرنس علی خان خوبصورت جیہا آئٹم سݨیندے پئے۔ بڑی مہربانی، شکریہ لون برادری اور اہل علاقہ، سارے دوستاں دا تہہ دلی شکریہ ادا کریسوں۔ شفیق بھائی، شفیق سپل صاحب، جیو پئے۔ استاد غلام حیدر خان، جیو پئے۔ فرمائش جی ساݙے بھائی حاجی نادر خان لون صاحب، حاجی اللہ ݙیوایا لون صاحب، حاجی شریف خان لون، ابو بکر خان لون، ساݙے بھائی حاجی نظر مشوری، حاجی اللہ دتہ پتافی، حاجی سلیم ماچھی، ساݙے بھائی انصر خان لون، ساݙے بھائی حاجی وقار خان لون صاحب، یاسین خان لون، سردار حیات خان، ساݙے بھائی صابر خان، سعید خان لون، انہاں دی فرمائش سݨو۔ فرمائشی ݙوہڑے۔ غیرت نہ ݙے پہچاݨ تاں کر۔ وݙی ہتھی عمر دراز، پرنس علی خان جیو۔ تیݙے در تے کوݨ فقیر آئے۔ جیو، وݙی ہتھی۔ گھر ٻیٹھے چل انکار نہ کر۔ اساں منگیݨی نئیں جاگیر۔ جیو حیدر خان۔ او میݙے مرݨ دے بعد گواہی ݙیسی۔ جیو۔ تیرے خط دی پاک لکیر اے۔ عمر دراز، جیو۔ بوہا کھول کے ویکھ میں شاکر آں۔ بڑی مہربانی جی۔ ساݙے بھائی سئیں اللہ وسائے لون صاحب۔ بوہا کھول کے ویکھ میں شاکر آں۔ او جیکوں رول ݙتا تقدیر۔ جیو، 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 پرنس علی خان جیو، بہت اچھے۔ گزردی پئی اے، گزار ݙیساں، تے من اپݨے کوں مار ݙیساں۔ جیو۔ ٻئے کوں سیاݨیا مت ݙتی اے، ول نہ کہیں کوں پیار ݙیساں۔ تاڑی، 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 رل کے تاڑی سݨیسو، جیو پرنس علی خان، ول نہ کہیں کوں پیار ݙیساں۔ ہو تیݙی سانول اڳلی ٹور نئیں۔ تیݙی سانول اڳلی ٹور نئیں، تیݙی سانول اڳلی ٹور نئیں۔ ڳل سچ سچ ݙس توں ہور تاں نئیں، تیݙی سانول، تیݙی سانول، تیݙی سانول اڳلی ٹور نئیں۔ کوئی زور نہیں۔ میݙی منت ہے کوئی زور نہیں، یار سچ سچ ݙس توں ہور تاں نہیں۔ تیݙی سانول، تیݙی سانول، تیݙی سانول اڳلی ٹور، تیݙی سانول اڳلی ٹور تاں نہیں۔ جیو، اہل علاقہ زندہ باد، زندہ باد، جیو۔ سکھ ملدا اے تاں جھکدا اے کیوں، آسے پاسے تکدا اے۔ تیݙے دل دے وچ کوئی چور تاں نہیں، تیݙے دل دے وچ کوئی چور تاں نہیں۔ ڳل سچ سچ ݙس توں ہور تاں نہیں۔ تیݙی سانول، تیݙی سانول، تیݙی سانول اڳلی ٹور، تیݙی سانول اڳلی ٹور، تیݙی سانول اڳلی ٹور تاں نہیں۔ جیو۔ حیدر خان زندہ باد۔ جیو شفیق بھائی، عمران بھائی، سارے ڈھولک نواز، جیو بھائی، بہت اچھے۔ استاد طارق صاحب، استاد علی خان، استاد نور سلیمان صاحب، جیو، بہت اچھے۔ فرمائش دا گیت، لون برادری دی فرمائش، خوبصورت جیہاں آئٹم، چیف صابر خان لون صاحب دی فرمائش، جیو پئے پرنس علی خان، جیو۔ یاسین خان لون صاحب، جیو بھائی، زندہ باد۔ یاسین خان لون صاحب اسٹیج تے پہنچے۔ کوئی وکدا واݨ ہئی۔ عمر دراز، جیو۔ اوہے سب چھوڑ ڳئے۔ ہو جنہاں سڄݨاں تے ماݨ ہئی۔ کوئی ڈھولا منا لے، اوئے ہوئے۔ اونوں ونڄ کوئی صلاح ݙیوے، رلاوݨا چھوڑ ݙیوے، ستاوݨا چھوڑ ݙیوے۔ کوئی ڈھولا منا لے، اونوں ونڄ کوئی صلاح ݙیوے، رلاوݨا چھوڑ ݙیوے، ستاوݨا چھوڑ ݙیوے۔ بھائی سردار یاسین خان لون صاحب دی فرمائش، سوہݨا سنگیت۔ کوئی یار منا ݙیوے، سردار یاسین خان لون صاحب۔ جیو بھائی، بہت اچھے۔ کامی اس چیندا، ساݙی تاں منیندا، جڳ ساݙا ویری، کیوں سمجھیندا نہیں، نہ لوکاں نوں راہ ݙیوے۔ او نہ لوکاں نوں راہ ݙیوے، کوئی ڈھولا منا لے، رلاوݨا چھوڑ ݙیوے، ستاوݨا چھوڑ ݙیوے۔ جڳ ساݙا ویری اے، کیوں سمجھیندا نہیں نہ لوکاں نوں راہ ݙیوے۔ جیو۔ نہ لوکاں نوں راہ ݙیوے، کوئی ڈھولا منا ݙیوے، رلاوݨ چھوڑ ݙیوے، ستاوݨ چھوڑ ݙیوے، رلاوݨ چھوڑ ݙیوے، ستاوݨ چھوڑ ݙیوے، رلاوݨ چھوڑ ݙیوے، ستاوݨ چھوڑ ݙیوے۔ جیو پئے پرنس علی خان، جیو پئے، بہت اچھے۔ سردار حاجی اللہ وسائے خان، ساݙے شادی مالک، جیو پئے۔ فرمائش وی ساݙے بھائی حاجی محمد عابد خان لوڈ صاحب، ساݙے بھائی اصغر خان لوڈ، حاجی محمد فیاض خان لوڈ صاحب، حاجی اللہ وسائے صاحب، ساݙے بھائی ملک فاروق، ملک توقیر احمد، ساݙے بھائی حاجی صابر خان لوڈ صاحب، سعودی عرب، انہاں دی فرمائش سئیں۔ سئیں جناب ملک حاجی فاروق پنپوریا صاحب، انہاں دا دل دیاں اتھاہ گہرائیاں توں شکریہ ادا کریسوں۔ پرنس علی خان انہاں دی فرمائش دا گیت پیش کریسن۔ حاجی فاروق خان پوریا صاحب زندہ باد، جیو لوڈ برادری۔ او چس لڳدیاں بعد وی کوئی نہیں ہوندی۔ جیو۔ بندہ ڈھیر نواب وی ہووے۔ جیو پئے، پرنس علی خان وڑیا تھی۔ نئیں کاغذی پھل خوشبو ݙیندے، ہم شکل گلاب وی ہو۔ عمر دراز۔ بندے نسلی درد وی سہہ ویندے، بھاویں وچ گردان وی ہو۔ اتھے کھوٹے بشر دی بخشش کوئی نہیں، متھے لکھ محراب وی ہو۔ جیو، جیو، بہت اچھے۔ شادی والے دوستاں گزارش ہے، پاݨی دا ہک جگ سٹیج تے پڄیسن۔ پتھر تے لیک ہووے۔ جیو۔ رنگ دا کالا سہی، بندہ نیت دا ٹھیک۔ تاڑی، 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 رل کے تاڑی سݨیسے، جیو۔ بہت اچھے پرنس علی خان، جیو۔ سڄݨاں دے واقعے پچھے گلے نہیں کریندے۔ جیو۔ جتھے ہن یاریاں ٹکے نہیں ڳݨیندے، جتھے ہن یاریاں ٹکے نہیں ڳݨیندے۔ سڄݨاں دے واقعے پچھے گلے نہیں کریندے، جتھے ہن یاریاں ٹکے نہیں ڳݨیندے، جتھے ہن یاریاں ٹکے نہیں ڳݨیندے۔ بڑی مہربانی۔ جیو پئے، بہت اچھے، لوڈ برادری زندہ باد۔ جیو سردار فاروق احمد صاحب زندہ باد۔ جیو۔ ساݙے بھائی صابر خان لوڈ صاحب۔ ہتھاں دا ہے میل پیسہ، سدا نہیں راہوݨا۔ ہتھاں دا ہے میل پیسہ، سدا نہیں راہوݨا۔ نت نت ٻیلیاں بوہے تے نہیں آوݨا۔ سڄݨاں کوں ݙیکھ کے تے مکھ نہیں وٹیندے، جتھے ہن یاریاں ٹکے نہیں ڳݨیندے، جتھے ہن یاریاں ٹکے نہیں سڄݨ جدا دے ہوندن جیب دا یار۔ او سڄݨ جدا دے ہوندن جیب دا ڄاݨ، ڳالھاں ٻہوں سوہݨیاں کر ڳئے سیاݨ۔ ڄلدے انڳاراں وچ سٹ نئیں ݙیویندے، جتھے ہݨ یاریاں ٹکے نئیں ڳݨیندے، جتھے ہݨ یاریاں ٹکے نئیں ڳݨیندے۔ ہتھاں دا ہے میل پیسہ سدا نئیں راہوݨا، نت نت ٻیلیاں بوہے تے نئیں آوݨا۔ سڄݨاں کوں ݙیکھ کے تے مکھ نئیں وٹیندے۔